कोणत्या एमलास की उदरी येत ना अभ्या भोवतो मे बाबाजी सिंगल आहे तब्येत ते खरे टिकटॉक खेर खेळायचे खोखी बदा खोतो मुकमल जनती مستعجامي يقول والله داخل مكمل بس مكمل من جنة الفردوس صديق انت بخديت باكي خديت بسنجد بانوكو خامخا والله ويمنجد جو مستعجامي بمتحكي رومينو يو طرف تنكم البابا ايتو خدي بخلي من زان سر ودي خرب داسي بابا دا بدقه باطل تمازه كده خبرو كجلاله بارك ويلي